اجمعين. يا اله العالمين، يا ارحم الراحمين رب، منهنجا مولا، منهنجا محبوب رب، او منهنجا ڪريم ۽ جواد رب، او منهنجا غفور ۽ غفار رب، تون پنهنجي پاڪ حبيب صلي الله عليه وسلم جي وسيله جليله جي طفيل، يا الله تون پنهنجي پاڪ محبوب صلي الله عليه وسلم جي عظمت ۽ شان جي طفيل اڄ اسان سڀني جا گناهه، ڏوهه، خطائون، ڪوتاهيون، تقصيرون معاف فرما. يا الله اڄ شعبان المعظم جي ڀلاري رات آ، اڄ شب برات آ منهنجا مولا، اڄ بي حساب لکين ڪروڙين اربين پدمين انسانن کي تون گناهن کان معاف ڪندي، تون ان کي منهنجا رب جهنم جي باهه کان آجو ڪندي، اسين سڀ گناهگار بندا تنهنجي ان بي پناهه رحمت ۾ اميد رکي اميدوار آهيون، يا الله اسان سڀنين کي جهنم جي باهه کان نجات عطا فرما، اسان جا گناهه معاف فرما، اسان جون خطائون معاف فرما، اسان جي عيبن جي پرده پوشي فرما، منهنجا رب اسان تي رحم فرما، تون رحمان آهين، تون ڪريم آهين، تون رحم فرما، تنهنجي در کان وڏو ٻيو ڪو در ڪونهي منهنجا رب، اسين ڪنهن جي در تي ستايون، ڪنهن جي در تي ٻاڏايون منهنجا مولا، تنهنجون رحمتون وسيع، تنهنجو نالو وڏو، تون الله، تون رحمان، تون رحيم، تون ڪريم ۽ ستار ۽ غفار آهين منهنجا ڪريم رب، توکي پنهنجي انهي شان جو واسطو، توکي پنهنجي صفات عليا جو واسطو، توکي پنهنجي لامتناهي رحمتن جو واسطو، اڄ اسان سڀنين جا ڏوهه، گناهه، خطائون، ڪوتاهيون، تقصيرون معاف فرما، اسان سڀنين جا نوافل ۽ جيڪو ڪجهه ذڪر ٿيو پنهنجي بارگاهه ۾ قبول فرما، جن جن نوافل پڙهيا آهن ڀلاري محفل ۾ منهنجا الله او منهنجا رب جن مقصدن لاء پڙهيا انهن ۾ ڪاميابي عطا فرما، يا الله تنهنجي جن پيارن جو هتي ذڪر ٿيو، تنهنجي حبيب صلي الله عليه وسلم جو ذڪر ٿيو، انهي ذڪر جي صدقي طفيل اسان جي بي حساب بخشش ۽ مغفرت فرما، اله العالمين منهنجا رب منهنجا محبوب رب اسين ڪميڻا گناهگار خطاڪار بندا اسين توکي وساري ويٺا آهيون منهنجا رب اسين بار بار عهد ٽوڙيون ٿا بار بار وعدا ڪري ٽوڙيون ٿا منهنجا رب اڄ اسان جي دل کي اڄ اسان جي دل کي منهنجا رب سائين پنهنجي ذات ڏانهن وار اڄ اسان جي قلب کي پاڻ ڏانهن وار هي جيڪي به هتي موجود آهن تن هٿ مٿي ڪيا آهن منهنجا الله انهن کي سچا بندا بنا پنهنجا سچا ٻانها بنا گناهن کان تائب فرما يا الله انهن جي دلين ۾ جيڪي گناهه آهن منهنجا رب سڀ گناهه دور فرما انهن کي توبه جي سچي توفيق عطا فرما يا العالمين بار بار عهد و پيمان ٽوڙيون ٿا منهنجا رب پر تون ڪريم آهين تون رحيم آهين پنهنجن گناهن تي ندامت اسان کي عطا فرما اسان کي تنهنجو ڪو حياء عطا فرما يا الله تنهنجو ڪو ڊپ عطا فرما اسين بي ڊپا ٿي هلي رهيا آهيون منهنجا رب دنيا جي مستي ۾ غرق آهيون منهنجا الله دنيا جي نعمتن ۾ غرق آهيون منهنجا رب دنيا جي نعمتن ۾ غرق آهيون منهنجا رب انهي غرقوري کان اسان کي بچاء پنهنجي ذات ۽ مهمي ۾ غرق فرما پنهنجي محبت ۾ غرق فرما پنهنجي معرفت جي نور ۽ درياء ۾ غرق فرما اله العالمين اڄوڪي ڀلاري شب جي صدقي طفيلي خصوصي ڪرم نوازي عالم اسلام تي فرما محبوب صلي الله عليه وسلم جي ڪل عاشق امت تي فرما جيڪي محبوب جي صحابه جا اهل بيت جا اولياء جا عاشقن يا الله انهن سڀني تي رحم ۽ ڪرم فرما اله العالمين ان موذي بيماري ڪورونا وائرس کي دفع فرما يا الله دفع فرما يا الله دفع فرما او منهنجا الله او منهنجا رب او الله تون زمين ۽ آسمان مان جي بلائون ۽ مصيبتون نازل ڪرين ٿو ته او منهنجا رب تون رحمتون به نازل ڪرين ٿو انهي کي مٽائڻ لاء تون پنهنجون رحمتون نازل ڪرين ٿو اڄوڪي هن ڀلاري شب جي طفيل اڄ اسان جا اعمال ناما تنهنجي آڏو پيش ٿيندا منهنجا رب اڄ اسان جي اعمال نامن ۾ نيڪ بخت لک، سعيد لک، گناهن کان پاڪ لک، جهنم جي باهه کان آزاد لک، جنت جو حقدار لک، قبر جي عذاب کان آزاد لک، جهنم جي باهه کان آزاد لک، منهنجا رب پنهنجو سچو بندو لک، پنهنجو پاڪ ٻانهو لک، پنهنجو محبوب بندو لک، اله العالمين اسان جي نامه اعمال کي ۾ سرخرو لک. سر بلند ۽ سرفراز جا لفظ لک، اله العالمين تون خير ۽ ڀلائي لک، امن ۽ سلامتي لک، يا الله ان موذي بيماري ڪورونا وائرس جي پاڙ پٽ منهنجا ڪريم رب ان کي ٽڪرا ٽڪرا ڪر، اله العالمين موذي وائرس کي ٽڪرا ٽڪرا ڪر، سنڌ تان پاڪستان تان دور فرما، يا الله سنڌ تان پاڪستان تان دور فرما، ڪورونا وائرس کي سنڌ تان پاڪستان تان دور فرما، اله العالمين. يا الله هن کي ڦهلجڻ کان بچاء يا الله هن جي ڦهلجڻ کان بچاء هن جي پکيڙ کان پناهه اسان کي عطا فرما. اڄوڪي. ڌرتي ڀلاري جي شب جي صدقي ٿو ڦهلي. هي شب برات آ منهنجا رب، هي قبوليت جون گهڙيون آهن منهنجا ڪريم رب. اڄ تنهنجي ذات پهرين آسمان تي نزول ڪيو آ منهنجا رب. اڄ تون واجهائي رهيو آهين ته آهي ڪو مون کان گهرڻ وارو، آهي ڪو مون کان بخشش طلب ڪرڻ وارو، آهي ڪو مون کان معافي گهرڻ وارو. او منهنجا الله، معافي پنون ٿا تنهنجي در تي، بخشش پنون ٿا تنهنجي در تي. او منهنجا رب، بخشش پنون ٿا تنهنجي در تي، معافي پنون ٿا تنهنجي در تي، پناهه پنون ٿا هن وبا کان تنهنجي در تي. هن وبا کان، ڪورونا وائرس کان اسان کي پناهه عطا فرما، اسان جي ٻچن کي پناهه عطا فرما، اسان جي والدين کي پناهه عطا فرما، اسان جي گهر وارن کي پناهه عطا فرما، اسان جي ڪل مريدن مخلصن کي پناهه عطا فرما، اسان جي حضرت صاحب رضي الله تعالٰي جي ڪل اهل اولاد کي پناهه عطا فرما، اله العالمين ڪل عزيزن کي پناهه عطا فرما، محبوب جي ڪل عاشقن کي پناهه عطا فرما. يا الله، هي ڪافرن يهود و نصارا ڏانهن بيماري کي مسلط فرما، يهود و نصارا کي نيست نابود فرما، آمريڪا، اسرائيل، ڀارت کي ٽڪرا ٽڪرا فرما، پاڪستان کي قائم فرما، پاڪستان کي دائم فرما، اسان جي سنڌ کي آباد فرما، اسان جي سنڌ کي آباد فرما، اسان جي سنڌ کي آباد فرما. اله العالمين، برڪتون روزي رزق جون سڀنين کي عطا فرما. يا الله، سڀنين جا ٻيڙا پار فرما، جيڪي بيمار آهن انهن کي شفائون عطا فرما. هن بيماري ۾ جيڪي بيمار آهن انهن کي شفائون عطا فرما، انهن کي چڱ ڀلايون عطا فرما، هن بيماري جي مبتلا کان پناهه عطا فرما. جيڪي ويچارا فاقه ڪش ٿي چڪا آهن انهن کي رزق عطا فرما. اله العالمين، اسان کي روزي ڪشادي عطا فرما. يا الله، تون چاچا ولي الله جان جون پريشانيون، تڪليفون، مشڪلاتون، راهه جون رڪاوٽون دور فرما. سڀ تنهنجي رحمت ۾ اميدوار او رحمت ججهي سڀنين کي عطا فرما. جن جن ماڻهن دعائن لاء چيو منهنجا رب، انهن جي حق ۾ اسان جون دعائون قبول فرما. يا الله، هن خانقاه کي آباد فرما، تا قيامت رشد و هدايت جو مرڪز بنا. حضرت صديق اڪبر رضي الله تعالٰي جي نالي سان منسوب اسان جي مسجد کي جلد از جلد پايه تڪميل تي پهچا. هن مسجد ۾ جن جن تعاون ڪيو منهنجا رب، انهن جا ٻيڙا پار فرما، انهن جون دلي مرادون پوريون فرما. هن مسجد ۾ اسان کي جلد نماز نصيب فرما. يا الله، رمضان جو ڀلارو مهينو اچي رهيو منهنجا رب، او منهنجا الله، اهو ڀلارو مهينو اسان کي نصيب فرما. ان ڀلاري مهيني جا روزا، تراويحون نصيب فرما، انهي جا رڪوع، انهي جا سجود، انهي جون تلاوتون نصيب فرما. اله العالمين، رمضان جون برڪتون نصيب فرما. اسان جي گناهن ۽ خطائن جي ڪري تنهنجا در مسجدون بند آهن منهنجا رب، بيت الله بند آهي، روضه رسول بند آهي منهنجا ڪريم رب، اهي رحمت جا سڀ در کول. يا الله، اڄوڪي رات جي صدقي تو ڦهلي مسجدون سڀ کول منهنجا رب. يا الله، مسجدن جون پابنديون سڀ هٽاء منهنجا رب، رحمت جو در سڀ کولي ۽ اسان کي تنهنجي آڏو پيش پوڻ جي اڄ توفيق عطا فرما. اسان گناهن جا ڳرا ڳٽ ڳچي ۾ وڌا آهن منهنجا رب، اڄ اهي ڳرا ڳٽ اسان جي ڳچي مان لاهه، پنهنجي محبت جي پاند اسان جي ڳچي ۾ وجهي پنهنجو سچو بندو اسان کي بناء. تون تنهنجي محبوب جو امتي بناء، تنهنجي محبوب جو روضو ڏيکار، تنهنجي محبوب جو در ڏيکار، تنهنجي محبوب صلي الله عليه وسلم جو والضحيٰ کان وڌيڪ روشن چهرو ڏيکار، تنهنجي محبوب جي والضحيٰ کان وڌيڪ روشن ۽ پاڪ ۽ سج چنڊ کان وڌيڪ روشن چهري جي صدقي تو ڦهلي اسان گناهگارن جون اڄ هي سڀ دعائون پنهنجي بارگاهه ۾ مقبول فرما، منظور ۽ مستجاب فرما، تمام مرحومين جي بخشش فرما، اسان جي مرشدن ڪريمن جي بخشش فرما، خواجگان نقشبنديه جي بخشش فرما، اسان جي جد ڪريم ۽ انهن جي اولاد جي بخشش فرما، مغفرت فرما، اوچتين حادثن، بلائن، مصيبتن کان پناهه عطا فرما، خير فرما، امن فرما، سلامتي فرما، توکان سلامتي پنون ٿا. اڄ رحمت جي رات آ، بخشش جي رات آ، رحمت ۽ بخشش جا خزانا اسان کي عطا فرما. اسان جون خالي جهوليون هتان اٿون رحمتن سان، بخششن جي خزانن سان ڀري پوء روانو فرما. ستر ڪر ستار آئون اگهاڙي آهيان، ستر ڪر ستار آئون اگهاڙي آهيان، ستر ڪر ستار آئون اگهاڙي آهيان، ڍڪج ڍڪڻ هار ڏئي پاند پناهه جو، ڍڪج ڍڪڻ هار ڏئي پاند پناهه جو، جني ڏاند نه ٻج تني تنهنجو آسرو، جني ڏاند نه ٻج تني تنهنجو آسرو، جني ڏاند نه ٻج تني تنهنجو آسرو، ستر ڪر ستار آئون اگهاڙي آهيان، ڍڪج ڍڪڻ هار ڏئي پاند پناهه جو. حضرت شاهه عبدالرحمان آهي سراج الاولياء آفتاب معرفت نور الهديٰ جي واسطي، او ابو ۽ پير اسان جو مخلصن تي مهربان حضرت خواجه حسن جان رهنما جي واسطي، او ابو ۽ پير منهنجو مخلصن تي مهربان حضرت خواجه ابراهيم جان رهنما جي واسطي، نا اميدي ڪام ڪر اي شاهه آغا شاد ره، فضل هن جو آهي دافع هر بلا جي واسطي، غازين بدر و حنين و ڪربلا جي واسطي، غازين بدر و حنين و ڪربلا جي واسطي، فاطمه بنت نبي خير النساء جي واسطي، عائشه صديقه طيبه طاهره جي واسطي، ايترن پيرن ولين کي اله العالمين، ايترن پيرن ولين کي اله العالمين، تنهنجي در تي بي ميڙ آندم التجا جي واسطي، تنهنجي در تي ميڙ آندم التجا جي واسطي، الاهي رند مستي را به بخشائي، الاهي رند مستي را به بخشائي، اي سياه پائي بستي را به بخشائي، خليل بت شڪن را هر ڪي بخشد، خليل بت شڪن را هر ڪي بخشد، خليل بت پرستي را به بخشائي، خليل بت پرستي را به بخشائي، طهر قلوبنا واغفر ذنوبنا واقض حاجاتنا واشف مرضانا، اللهم اني اسالك ايمانا كاملا ويقينا صادقا وقلبا خاشعا ولسانا ذاكرا ورزقا واسعا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ورحمة ومغفرة بعد الموت ورحمة ومغفرة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين يا رب العالمين. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. لي خمسة أطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة، وصلى الله تعالى على حبيبه وخير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل وآل بيته أجمعين برحمتك يا رب.